بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، یک جستے ایش کہ مات وتی چک ءِ گریوگ ءِ وجہ ءَ نماز ءَ پروشت کا یا اناں؟ اور دومی ایش کہ مات ءِ شیر پاکیں یا پلیتیں؟ تو مات وتی چک ءِ خاطر ءَ، چک گریوگائیں سک، آئی پروشت کا یا نہ کا؟ چونائی فرض نماز، نفل نماز پرواہ نیستیں، بل فرض نماز آئی ءِ پروشگ حرام و ناجائز ایں، داں شرعی عذرے نبی شریں۔ شرعی عذر کہ علماء ذکر کتگاں اور حدیث مثلاً اتکگاں، مارے تو دیت، تو مارے وجہ چہ نماز پروشت کنے۔ آئی ءَ کشے، اگاں کشگ نہ بیت تو زانے خطرہ ایں، تو نماز ءَ پروشے۔ اور ہمے پیما یکے گونڈوے یا مزنینے تو نماز ءَ یا گورما بکگائیں، بکیت، کپیت آپا، گونڈوے آپا کپیت، تو نماز ءَ پروشت۔ و ہمے پیما آس، مثلاً آس روک بی لوگے تہا یا جاگہے آس گپتگو، تو زان دگہ ہچ نیستیں وڑ، تو نماز ءَ پروش۔ و ہمے پیما وتی مال ءَ ترا اگاں گون ئے، مثلاً وتی ہشترے یا دلوتے ترا گون ئے، تو نماز ءَ شروع کو، آئی ءَ سست، نزانے گار بی، روت ایں، تو آئی ءَ نماز ءَ پروشت کنے۔ اور ہمے پیما دز خطرہ ایں۔ تو اے وڑیں بلاہیں عذر کہ استاں، مردم نماز ءَ بپروشی، فرض نماز ءَ۔ اے دین اسلام ءَ اجازت داتگ۔ و ہمے پیما مات وقتی گندی چک آئی سرا ضرر و نقصان کیت ایں، آئی گریوگ وجہ اگاں دگہ ہنچیں بہانہ کت کن کہ آئی گریوگ بند بہ بی، مثلاً تی نزیکاں یک قدمے پشتا کنزے یا کشا کنزے، تو چکا دست سرا ایر کنے، یا کہ آئی تو بڈا ہوں کت کنے، بڈے کنے نماز وانے، یا کہ نماز ءَ وتیگا کم بکن، نماز ءَ وتیگا لوک بکن، بجائے ایشی کہ نماز ءَ تو دیر وانے، لوک بکن، چک واسطہ پرواہ نیست۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ ما نماز ءَ لوٹاں دیر ءَ بوشتاں، بلے من گنداں چک گریوگا آیاں، گڑا نماز ءَ وتیگا لوک کناں۔ نماز لوک کنگ ہمشیں کہ آئی واجباتاں آہاں ادا بکن شری سرا، بلے وظیفہ مثلاً کم بکن۔ سبحان ربی العظیم سئے برا، پنچ برا بجائے یک برے بگوش، اور ہمے پیما سبحان ربی الاعلی یک برے بگوش، و ہمے ڈولا الحمد یک بوان و خلاص رکوع برو۔ تو اے نماز وتیگا لوک کت کنے چک وجہ چے۔ اگر ہچ ڈولا دگہ نیستیں طریقہ وڑ چک سہڑینگے یا زیرگے، گڑا اگاں تو زانے کہ تئی گریوگا چکیگا سکینا انچوش شدید و سکیں کہ آئی ءَ نقصانے کیت، گڑا ہم نماز ءَ پروشت کنے، گڑا نماز ءَ پروشت کنے۔ اور دومی جست ہمشہ کہ شیر، مات شیر، گورے آ پاکے یا نہ؟ آ پاکے، اشتوکا ہچ شک نیستیں۔ اور اے اجماعی گپے، اتفاقی گپے۔ مات گور شیر آ پاکیں۔ ہر حیوانے کہ آئی گوشت ورگ بی، آئی شیر پاکیں۔ اور ہمے پیما انسان توکا، انسان حالانکہ آئی جن حرام ہے، بلے آئی شیر پاکیں بالاتفاق۔ اشتوکا حرج نیستیں۔ واللہ اعلم۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔